غلام تھی ویسی، او وفا دا امام تھی ویسی۔ پیو ماء سارے۔ اللہ تہاݙا در پن تے کھانے۔ سݨاؤ، کتھوں کنے آئے ودو؟ اتھاں ہی ٻیٹھے ہیں۔ کتھاں؟ اے صدر تھاݨے دے اڳوں ٹاہلیاں تلے، تہاݙے ہمسائے۔ اچھا۔ ہاں، سوہݨا۔ ویسے بیسیکلی کتھوں دے ہو؟ اتھے ہی رہنے، چوٹی کوٹ چھٹہ۔ واہ بھئی واہ۔ وطن دے ہیں، باقی پردیس دے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ او تے سارے سنڄاݨدن، جیویں ٻچے، جیویں حافظ نور محمد۔ بیسیکلی میں وی چوٹی دا ہاں۔ چوٹی دے ہیں؟ جی، جی۔ چوٹی اساں پر او بھٹہ کالونی۔ بھٹہ کالونی، بالکل، بالکل۔ مسکین۔ بالکل، بالکل۔ ہے نا؟ ہاں، بالکل ہے۔ کٻاڑ شٻاڑ لئی پئے وے، غریب ہے۔ بالکل، بالکل۔ چتیا شتیا وے، قرآن مجید، چلو بھئی، ہولے ہولے سامان غریب ہوا، گتا شتا، ایہو گھن گھندے۔ اچھا۔ کوئی نعت شعت سݨاؤ ساکوں کوئی پچھے۔ ہاں، نعت تاں کائے نہیں، جو سوال سوال کرینے، جیڑھا کرینے۔ اچھا، جیڑھی کجھ آندی ہے۔ رب سوہݨے دی رحمت ہووی، خوشیاں ہوونی، سکھی صحت ہووی۔ اللہ پاک دی رحمت ہووی، مدینے پاک دیاں زیارتاں ہووے، خوشیاں بخش ݙیوے اللہ۔ بے رزقیاں کوں رزق ݙے اللہ، بے اولادیاں کوں اولاد ݙے، بیماراں کوں شفا ݙے میݙا اللہ۔ جیڑھے ٻچے پڑھدے پئن، کام حاصل کر میݙا اللہ سوہݨا، دل دیاں آساں ہر دا پچا۔ آمین۔ ایہو جتلی بابا دعا ݙینے تساں لوکاں کوں۔ اچھا، تساں کیا کرنو؟ ترے منگدو یا اے ڳتے شتے چݨنو؟ اے مزدوری دا مہݨا کوئی نہیں، او وی نہیں، نہیں، او تاں ٹھیک ہے، الحمدللہ۔ پوری کائے نہیں ݙیہدا، مہنگائی دا دور ہے۔ بالکل۔ مہنگائی دا دور ہے، پوری کائے نہیں۔ کٻاڑ کیتا ہے، ڈھولکے وڄائن گلوکاراں نال۔ ہائے ہائے۔ پچھے تہاکوں کجھ آندی تاں ہوسی۔ تھی ڳیا نہیں، ہݨ او اٹھے سڄے پن۔ انگلی سڄا پئے نے، میں وڄدا ہاں یکا گلوکار نال، شفاق سنارے نال۔ اچھا۔ او چھٹے والا گلوکار، منصور دا شاگرد ہے۔ اور ڈھولکے شولکے رہ ڳئے۔ واہ تھی ڳئی، واہ گیٹھیا واہ جیکوں سݙیندے۔ اچھا، واہ تھی ڳئی تو۔ واہ تھی ڳئی، ڳٹے سڄے پئن، گوݙے سڄ ویندے، نہیں میں اٹھی سڳدا، ہتھ پیر سڄے پئن۔ اڄے انگوٹھے سوڄ ہے، اے پتلا انگوٹھا موٹڑا ہے۔ کریندے ہاسے، اور ٻڈھیپا تھی ڳئے، پچھاڑی تھی ڳئی سردار۔ صاف ظاہر۔ غربت ہی ہے نا ݙیہدا۔ ہاں۔ جی، ہی دے حضرت عمر دے دور دے وچ ہک شکر ہے اوندی ذات وچ۔ لکھ احسان ہے انہاں، اتلے رکھیا تس۔ ٹردے تاں ودوں والی، مارݨ والے آپ، جیواوݨ والے آپ، ݙکھ ہی آپ ݙیندے، کٹیندا ہی آپ ہے۔ صحیح ہے۔ ہاں، ݙکھ ݙیندے تاں کٹیندا ہی ہے۔ گلوکار دے کٹھے کنے کٹھے رہے، لوک کجھ آندی تاں ہوسی۔ شفاق سنارے نال ویندے ودے آہدے تے ڈھولکا وڄیندا میں ڈھولک۔ اچھا۔ ڳاوݨ والے اوہے ہوندے ہن، انہاں دی موسیقی۔ ہاں، تہاکوں تاں ولا کجھ آندی ہوسی نا۔ تہاکوں تاں کجھ آندی ہوسی۔ واہ، میں بھولے چکے ٻول آندے نے۔ جیڑھی کجھ آندی ہو سݨاؤ سہی، سارے ٻال محظوظ تھی ونڄن متاں۔ او ونڄ ٻہناں سنیاں جاہیں تے، جݙاں شام دے ݙیوے ٻلدن۔ واہ، واہ۔ اوہ ککھ بݨ ویندن ڳلیاں دے، جیڑھے سیک ہجر وچ جلدن۔ واہ، واہ۔ رب ڄاݨے ہاں ٻݙ ویندے، جݙاں پنچھی وطن تے ولدن۔ سبحان اللہ، اوہ قاضی راہ وچ رل ویندن، جیڑھے اوپری جھار وچ رلدن۔ واہ سئیں واہ، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ آکھے کون ہے تیݙے شہر دے وچ، سمجھݨ دی بات ہے سرکار، پڑھے لکھے۔ بالکل، بالکل، سچ گھنو۔ کون ہے تیݙے شہر دے وچ، ونڄ ݙیکھ تاں سہی، تیݙا تاں نہیں۔ شفقت گدا ہر چہرے اتے، پیار دی رت لئی ودے۔ ونڄ پچھ انہاں لوکاں کنوں، کیا جرم تھئے نہ ڳئے کولوں، ݙو چار پتھر چئی ودے۔ سبحان اللہ۔ سوہݨا سائیں۔ واہ، واہ سائیں۔ خوش ہاں، سکھی صورت ہی۔ ملنگ ہے، نکے ٻچے ہن، کوئی روزی اڳاڑݨی ہے۔ اپݨے سر دے اتے ہے، ملنگڑی ہے کوئی نہ، یتیم ٻال ہے۔ اچھا، بیگم تیݙی فوت تھی ڳئی؟ جی ہاں، آپ کرینوں تاں کھانوں سائیں۔ ماشاءاللہ، چوکھے بیٹے ہن سئیں تہاݙے؟ ہک ہے سائیں۔ ہک؟ او کیا کریندے؟ او بھائی، او کاروبار، کوئی روزی روزگار ہے، چھوڑن سائیں۔ اچھا۔ ٻالاں ٻچاں دے پرنے منگے ہوئے۔ ٹھیک، ٹھیک۔ ٻیا کجھ، کوئی ٻی کجھ سݨاؤ۔ ہر صحیح کوئی سݨاؤ سئیں، سارے ٻال اڄ محظوظ تھی ونڄن۔ آکھے قسمت ہے تاں میں بچ پوساں۔ واہ۔ تے توں اپݨے زور ازما لے۔ واہ واہ سئیں، واہ واہ سئیں۔ اڳے بخت وقار تباہ کیتا ہے، باقی کپڑے یار لہا لے۔ واہ سئیں، واہ واہ واہ۔ بھلے کھڑن سردار۔ نہیں آندے بس۔ ملنگ کوں چھٹی ݙے۔ ویندو کیا؟ سپاہی، چلو کوئی روح بچہ جیڑھے انہاں دا خوش کرو، کوئی ٹھیک ہے۔ اچھا چلو ٹھیک ہے، تساں انہیں بچیں کنے ماں ایہو، واہ تساں ایہو کرو۔ دان ایہو کرو۔ بسم اللہ، بسم اللہ، خوش آوے سوہݨا، سکھی صحت ہووے، ودھدے رہو، خوش رہو، اللہ تے تہاݙی آس ہے، ساݙے بوٹیاں تہاݙے در تے اللہ دا پن تے کھانے۔ میرے ٻالیں واسطے دعا کریسو ہیں، اللہ انہاں کوں کامیاب کرے۔ سارے بچے سئیں، بچہ جیڑھے اللہ ماں سکھی صحت ہووے، اللہ دل دے آساں دے پوریاں کرے۔ اچھا، تے ٻیٹھے تھی صدر تھاݨے کنے وے؟ جی، اسی تیرے نوکر اتھے ہی ٻیٹھے، ٹاہلی دے تلے ٻیٹھے۔ صحیح ہے۔ ہاں، ڈاویں لے کنے پچھاں۔ ڈیلی سی ویسے چوکھا الحمدللہ بݨ ویندے۔ بس سبحان اللہ، اللہ دے ناں دی بھیک کائے نی تے کائے نہ تے، معاف کر بابا، اٹا کائے نی، 10 روپے کوئی نہیں کھڑے۔ ہݨ ݙیندے تے ویسے 10 روپے۔ لاݨی تاں کائے نی ہوندی۔ ویسے ݙیوݨے تاں ݙیندے ہݨ 10 ہے، 10 کنے گھٹ کوئی نہیں ݙیندا۔ روپے نہ، کتھوں 2 روپے، 5 روپے ݙے ݙیندے نا، کتھوں ٻہوں گھٹ ہے، ٻہوں گھٹ لوک ہیں۔ ٻہوں گھٹ لوک ہیں جیڑھے 2 روپے۔ ول ونڄݨا پوندے سئیں، کوئی نہیں کما تے رکھ ونڄے تاں سادے ݙیو۔ صدا کیتی کائے نی، بچے آکھیا چا ابا کائے نی کھڑے، اٹا ہی 10 ہی۔ ول اساں لڳے ڳیوسے۔ کوئی اے تاں نہیں جو اساں انہاں توں لاݨی ہے، جے کما تے رکھ ونڄے تاں ونڄے نوں۔ انہاں لوکاں دی شاباش ہے جیڑھے ول ݙے ݙیندے۔ انہاں لوکاں دی وݙی شاباش ہے۔ ویندے پئے کیا؟ کھڑو ٻہو، نکے آندے پئے، نکے ملسوں۔ ٻہو سہی۔ میں ٻاہر ودن چھوہر۔ اچھا سہی۔ گھنو، چلو ہݨ گھنو۔ آکھے عجیب رنگ تیݙی خدائی دے ݙٹھن، تے تیݙی بے پرواہی دو ݙٹھن۔ کہیں دے ٻالاں دے چولے کائنی، کنہاں دے کتے رضائی تے ݙٹھن۔ واہ سئیں، واہ، واہ سئیں۔ غربت اتلی شے ہے سئیں، ہاں۔ او آپ مالک ہے، کوئی نہ تساں درخواستاں ݙتیاں ہن، نہ ساݙے وݙکیاں ݙتیاں ہن۔ اللہ دی ونڈ ہے، جیویں بݨا ݙتا غریب امیر۔ بس سئیں۔ قربان سوہݨا۔ یا اللہ، سوہݨا، سید جلال قطب الکمال حق باہو سرکار، سیواں لال سرکار، توں انہاں کوں کامیاب کر میݙا اللہ۔ دل دے آساں پوریاں کر میݙا اللہ۔ ہر کوئی کشال دا کٹیندا پئے، ہر کوئی کیلے کٹیندا پئے، چلے کٹیندا پئے میݙا اللہ۔ توں اپݨی ذات پاک دے صدقے سوہݨا، توں رحمت فرما۔ توں غفار ہیں، توں جبار ہیں، توں سب شے ہیں میݙا اللہ سوہݨا۔ توں اپݨی نگرانی چ رکھ، رحمت کر میݙا اللہ، لجپال اللہ۔